السلام عليكم، شلونكم شباب؟ شو اخباركم؟ رجعنا لكم فيديو جديد. طبعا اليوم عندنا فيديو من لعبة ماينكرافت و mod حرب السرير وبس. لا تنسون اللايك والاشتراك وتفعيل الجرس. يلا يلا نبدأ. هلاو شباب، حطونا لايكات. انا عنده قناة على اليوتيوب، احط لكم الرابط بالوصف، مو الرابط حتى ما اعرف، بس راح احط لكم اسم القناة ماله. يلا يلا يلا، والله متحمس، اجلدك جد اجلدك. تحدي، بدي تشوف. خلينا نشوف من. انا اصفر. إيه، يلا اول واحد، بسم الله. يعني ماكو diamond، اكو هذا emerald، يعني بدل ال diamond. يلا يلا يلا. اكو دروع diamond كلش قوية، اقوى دروع. ايه مبين اقوى دروع، حتى ما نطور عادي. بس لا. طبعا اكو shield يبين. اكو shield. هذا يبيع، شو اسمه، يبيع obsidian، golden apple، ويبيع بلوكات واكل. هذا شو هذا؟ معارك هذا ما تشوفون، يعني قوي. شوفوا pickaxe. يلا يلا يلا، والله العظيم ما اسوي شيء قبل عندي، والله العظيم. انا دروع. ما يحتاج حتى غلو، بس والله لو تمسكني غير بس. خلينا اجيك. قبل شوي اجلك. منو؟ خلينا نشوف. ايه يلا. والله الكعبة قوي مبين. وصلت لي. تراني. وصلت. شنو؟ لا لا، ايه وصلت. والله. جوعان جوعان يا جوعان، انا جوعان. مرض صحي. ما تجيب ويا diamond شربت. اجيب وياك. جيب جيب جيب. بس أربعة يقدرون يلعبون، بس نحن اثنين، يعني لو طبوا لوحدك، هذا برنامج، لو طبوا لوحدك ما تقدر تلعب، يعني مثلا تلعب ويا من؟ يعني عندي 5 حق مال pickaxe، سيف ب10، ايش دعوة؟ الأقل 8 شيء. انت عندك سيف؟ ولا لا، ايش بيك؟ ولا انا عندي سيف iron، اجيب. يما والله والله العظيم ما شفت، والله لا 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 لا. خذ ال emerald بس، عوفني بربي، ما عندي. خذ خذ ال emerald، خذ خذ خذوا كله. عندك؟ لا لا، ما عندي. يلا خلينا نجيب. مشيت عليه. شنو مشيت؟ لا لا، مشيت، يعني شلون اقول لك، اللعبة حلوة. جمع جمع على راحتك. انا ما أعتقد، بس هسه اعتقد. إذا ما جبت ويلي 54. يلا شو تسوي مثلا؟ عندك 7؟ لا، 7 ولا 7 بلوكات، حرامات خسر. انا كان عندي 30 stack. اجيب لك 50 بس عوفني يا ابويا. ما حبي، عندي بس واحدة و3 والله. هلا هلا هلا، بصنع الاسطوري. مال شنو؟ مال gold عمي. والله. عمي شنو؟ يا اخي ماكس شنو؟ ترى مفيد، هاي مفيد ال gold. إيه مفيد بفيتامين. شنو؟ يعني صحي اكو، استغفر الله، يقول مفيد. جيب جيب. بعد جيب الاثنين لي اشتري سيف مفيد، طعم مفيد. صار عندي 10، اقدر اشتري يا سيف. ربك. والله. يومك. بس اريد واحدة shield، هلا بال shield. طبعا هو قاعد يمي. هلا بال shield. جيب جيب. شو اشتري؟ سيف سيف، شنو شو اشتري؟ اشتري سيف و pickaxe. لا لا، اشتري pickaxe. ما ادري. مو هو راح يغطي بالصوف، الصوف ينكسر بالايد. يلا ما يحتاج pickaxe. لا انا نجيب. أغطي في الايد. بس لا يسمعني. هلا بالسيف احمد وال shield. انا ما عندي shield او chest plate diamond بس. ليش ما عندك؟ يا الله، ما عندي دروع. والله. والله اروح انتحاري. اجيب، اجي اجي اجي. لا لا، عندي دروع diamond، ايش عبالك؟ ولا انا ما عندي دروع. جيب جيب. والله العظيم اللي يجيك. تعال تعال. هلا بالسيف. زين، والله اسوي كذا لبن زبادي. طيب، احتاج أكل. راح اشتري 200 أكل. انت وين؟ بس لا اوقع، والله دروعي حلوه بي. خليني اشتري. ولا يا اخي، انت تشتري السرير ما مغلف. والقران اغبى لاعب بالعالم. يبا جاني، يلا شكرا، روح. والله ما عليك. والله العظيم غبي. ما اثق بك. لهالدرجة غبي؟ قلت اجيبك. أوه، لا لا. تعال تعال، اتحداك، تعال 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 تعال، واليريد وقعني غدار. والله لا غدارة، ما يصير بك شيء يما. والله العظيم عرفت ترى على سريري هاي الحركة والمحترفين، بس أنا ما يفيدني. ابن بلادي، يا ربك، لا. شنو؟ ما عليك، والبس شريت. اريد اكل، بس اريد اكل. ما عندك اكل؟ اريد اعطيك 200 لحم. والله ما اريد لحم والله. شو تريد؟ كباب؟ اي، الحمد لله لقيت مكان اتسمى. شنو؟ انا عندي chest plate diamond وعندي ود ابلع. وعندي ابلع. والله عرفتك. الناس لا لا لا، زين الله. لا والله حرام، انزل بنوى ينزل. اكل اكل اكل، احتاج اكل هسه. اجي اخبزك واسوي صمون، ما بيها شي. لا لا لا. بس لو سيفي diamond. ابلع. لا والله حرام. ابلع ابلع، GG، ابلع. انت قربتني. يجي اظل بال game ساعة، مو احسن؟ ولهنا وصلنا لنهاية الفيديو، لا تنسون ال like والاشتراك وتفعيل الجرس. شباب. و bye. هذا غشاش. ايه غشاش مبين، غير ان طيرتك.